السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ ہرچی کہ چینل سبسکرائب کتا، شمے لک لک منتوار۔ ما در اتکا روگی بازار ءَ شاپنگ ءَ۔ کجام بازار ءَ، ہمودا سر باں، شمارا گوشاں کہ کجام بازاریں۔ ویڈیو پورا بچارے، گڑا شمارا وت خبر کپی۔ ما اتک تاریخی شہر لی مارکیٹ ءَ سر بوتیں۔ بس مئے میتگ ءَ چہ دیری 8:30 ءَ، 11 بجے آرتا مارا لی مارکیٹ ءَ سر کتگی۔ لوکل بسانی نندگ یک مرگے۔ 1 گھنٹہ ءِ راہ انت۔ بس انگو 2.5 گھنٹہ لگی۔ سرا درد کپی بس نندگ ءَ۔ یک بس ءِ ہارن ٹڑن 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 ٹڑن۔ بس اکا دیر ایر کن، ہمودا مارکیٹ کرا ساری اسٹاپ بیتگے، آ اسٹاپ ءَ چہ تاچینتگ انت، اکا دیر ایر کن، ادا چہ پندا پدا برو ہمودا لی مارکیٹ ءَ۔ مارا کمو کار لی مارکیٹ ءَ۔ پدا درکائی رہی جامع ءَ۔ ساری ءَ بسانی اسٹاپ اے بیتا، اسٹاپ شی چش برباد کتے۔ سک قدیمی شہر لی مارکیٹ، ادا زندگی ضرورت ءِ ہر چیز سامان رسی۔ دکاندار درکائیں ہمدا چہ سامان چست کن۔ سک رش لی مارکیٹ، ہرچ وہدے بھی رش۔ کجور بازار۔ اے حال ایں کراچی بازارانی۔ کسانی کسانی گلی ءَ گوزگ ءَ راہ نہ بیت۔ واسکوٹ ءَ مئے خاندان ءَ سیرے بیگی، ما ہمے سیر واسطہ شاپنگ ءَ اتکگیں۔ سیر کدی بیگی، من شمارا آیوکی ویڈیو ءَ گوشاں۔ ادا ٹیم است ایں۔ زرگرانی مارکیٹ بند ایں۔ دیرا پچ باں۔ سجیں دکان زرگرانی بند اَں۔ اے دکان ءَ ما اتکگیں، گدانی است، پژم زیریں، گدان دوچگیں، پیت زیریں۔ ادا کلو حساب ءَ پژم ملی، شر دئیں۔ ما لی مارکیٹ ءَ وتی چیز زرتاں، نی رئیں ملائی ءِ کلیجی ءَ وریں، پدا در کائیں۔ کلیجی زیریں وریں، پدا رئیں گڑا ملائی وریں۔ ادا چہ در کائیں رئیں جامع ءَ۔ مرچی ملائی والے دکان خالی ایں۔ خالی ما ایں۔ چی کرا پکگی سپاڑی ایں۔ کچا یا۔ کچا یا۔ میٹ آ۔ میٹ اچھا بھی مردم وارا۔ دنیا دم کچا میٹا، دالا کچا بھی ہے۔ اچھا، وارا پکگی میٹا، کچا ہی میٹا۔ سپاڑی ہے ٹاپ۔ سوپاڑی پائے چکا ہے، اشانی پکگی نہ۔ تو بزی نے نا، اما نے بسم اللہ سوپاڑی ورائی نا، اشکا چیز زیرا۔ مسالہ زیرے شی کرا پر درکائیں رہی جامع ہے۔ سی پیکٹ آ کنگی۔ مسالہ والے کرا مسالہ زیری۔ سیوی چے حساب ءَ دئیگے؟ سیوئی 250 روپے کلو ہے۔ پائے چکا ہے وڑا؟ پائے انچو 70 روپے کہ ترا 60 رسی۔ اچھا، تو وت بنائینے؟ ما وت بنائینا، شے وت بٹی توکا مان کنا، پدا بنائینا، شے شر کنا، پدا مارکیٹ ءَ کارا با کنا۔ پیک بھی وت کنے؟ جی، بچا تی دیم ءَ وت پیک کنا۔ کیڑا؟ رات گشکے ما سیویاں وت پچاں، نی پدا پیکٹ کنا با کنا نی۔ جی ہاں۔ ہرچی ءَ سیوی زیرگی برات کرا بیا کہ سیوی زبردست اَں۔ ہاں۔ رکشہ زرتا رویں جامع ءَ، اگاں گدان زیریں پدا کار۔ گد داتگ ہمودا دوچگا۔ آجا گولڈن سیب لے جاؤ، رس بھرے سیب لے جاؤ۔ اتکے جامع مارکیٹ ءَ، دکان انگا بند اَں۔ کاروباری چیز نہیں۔ اے حال کراچی بازار ءَ۔ روچے 1 بجے انگا دکان بند اَں۔ داتگیں گوشت۔ ما مارکیٹ کار کتا نی جامع مال آ رہی دا پہچان دکان میں لاتے گد استا ما گدا زیرے۔ ایشی میں دکان۔ ادے گد بھی ما زرتانی درکائیں رہیں پدا لی مارکیٹ یا جامع مارکیٹ چاریں چیزیں پشکپتا میں زیریں۔ گڑا درکائیں رہیں میتگا۔ ما پدا رکشہ زرت روگے لی مارکیٹ ءَ، مئے میتگ بس لی مارکیٹ ءَ چہ درکائیں جامع ءَ نیایاں۔ آخری اسٹاپ لی مارکیٹ۔ اسٹاپ آتکگے مئے میتگ بس نی، نی ما اوشتاتگے ما بس ءَ بے سری بس بلکہ کئے سری بس ءَ بئیں رہی روڈ ءَ ایر کائیں۔ مئے میتگ بس دیر ءَ درکائیں 4 بجا۔ بس آئے گی سری بس ماشاءاللہ بھی لوڈ ہے۔ جا بی بی مارا۔ بس توک مردم آگا پور نہیں کلی۔ چھت لوڈ نہیں دکاندارانی سامان نہ زانا۔ سیٹ خالی ہیں۔